واجہ ما لوٹیں یک فیلمے گراں۔ تو بچار اے مئے زندان ءِ کمرہ ایں۔ ما 50 نپرے اتاگ توکا، 50 نپر دگہ اتاگیں۔ تو چا ما چتو بزگے وارے۔ اے ملکا کس ءَ راہ مدے منی واجہاں۔ اے مئے ٹی وی ایں، اے مئے بت ایں، اے ملک ءِ مردم درو ہمے بت ءَ پرستش کناں۔ او اے دگہ ہچ نہ زاناں، اشانی سر پر نہ بی۔ پہمگے نا؟ اے ہم قاسم ایں، 13 سال بند خدا بند ایں، تہرانی ایں۔ اے بچکاں چا درو واب ہمے جاہاں چار، چتو واب ایں۔ پورا ماہیگے لین جتگاں چا۔ آ کنڈا شکیل وابی تاتگ پشتا۔ او اے درو بچکاں مجوکیں۔ اے منی سرجاہ ایں، اے منی جاہ ایں، دو بچیلی جاہ ایں، گیشتر جاہ منا نیں۔ آ مئے کمرہ ءِ در ایں۔ او اے بچکاں چاماڈ کنگاں۔ آ مئے پسیل ءِ در ایں، اے ذاکر جان اوشتاتہ۔ اے مئے کلوراں چالو ایں۔ پامگے اے مئے کمرہ ایں چارتی، اے مئے گداں دراتکگاں۔ پامگے اے مئے ٹوالاں، اے مئے بیکاں۔ منی حال بنمالی زندان توکا ایشیں۔ اے بیک یکے۔ پامگے منی گدی مانا۔ سمجھگے نا؟ ادا اے ملک ءَ دین نیں۔ ادا عیسائی ءَ، بدھیست ءَ، بلے اے ملک ءِ گورنمنٹ بدھیست ءِ گے۔ او ادا اے ملک ءَ منی واجہاں کس ءَ راہ مدے، واریں ملکے۔